السلام علیکم گل چاروکاں، من شمئے کستر عارف بلوچ ءُ شما چارگ ءَ بلوچ آفیشل یوٹیوب چینل ءَ۔ انچوش کہ شما سرپد ئے کہ ما مدام بلوچستان ءِ ٹیلنٹاں دیما کاریں ءُ آیانی بارہ ءَ چیزے گپ گوشیں، آیانی بایوگرافی ءَ کمو ظاہر کنیں۔ ءُ مرچی ما ہم انچیں بلوچستان ءِ یک مشہوریں یوٹیوبر ءُ ٹک ٹاکرے بارہ ءَ گپ جنیں۔ آ کئے انت ءُ چتو وتی جہد ءَ چہ اے جاہ ءَ سر انت۔ مرچی ما گپ جنگ لوٹیں سامی خان خلجی ءِ باروا۔ امیروں کا سمجھانے کا اسٹائل۔ اور ہمارا۔ امیروں کا لڑکی کے سامنے گرنے کا اسٹائل۔ اور ہمارا۔ سامی خان کئے انت؟ سامی خان ءِ تعلق چہ کوئٹہ انت ءُ آ یک پٹھانے۔ ءُ سامی خان چون فیمس بیتگ، کجا چہ کجا چون رستگ؟ گڑا سامی خان یک یوٹیوبرے ءُ سامی خان یک یوٹیوبرے ءَ پیش یک ٹک ٹاکرے کہ آئی ءَ 3 ملین ءَ چہ گیش فالوور انت۔ سامی ءِ گوشگ انت کہ آ یک 30 سیکنڈ ءِ ویڈیو ءِ جوڑ کنگ ءَ 2 سے 3 روچ جنت کہ یک کنٹینٹے ءِ درگیجگ ءُ آئی ءِ سرا ریہرسل ءُ کار کنگ بزاں کہ سک گران انت۔ ءُ سامی ءِ گوشگ انت کہ شروعات ءَ مردم سک دلپروش ءُ دھمکی دینت۔ سامی ءِ اے ہم گوشگ انت کہ شروعات ءَ منا ڈوک ءُ سنگ ہم جتگ ات کہ اے کار ءَ مکن کہ اے کارے نہ کہ تو کنگ ئے، بلے من ہمت ہار نہ داتہ۔ نی الحمدللہ سرجمیں پاکستان منی فین بنتہ۔ سامی ءِ اے ہم گوشگ انت کہ مئے سوسائٹی ءِ توکا گیشتر مردم ملا ءُ مولوی انت ءُ منا اے چیز ءَ سک باز رکینگ ءِ کوشش کتگ ئے کہ بار بار منی پت ءِ کرا منی اے شکایت کتگ ئے کہ تئی چک بچار چہ کار کنگ ءَ، وتی پیرک ءَ، وتی بن پیرک ءَ چے کار کتگ۔ منا یعنی کہ سک دلپروش کنگ ءِ کوشش کتگ ئے، بلے سامی ءِ گوشگ انت کہ من ہمت ہار نہ داتہ، مرچی اے جاہ ءَ سر آں۔ سامی یک سنگتی ءِ مشورہ ءَ چہ یوٹیوب ءَ اتک ءُ کامیاب بیت۔ سامی خان بلوچستان ءِ اولی یوٹیوبر انت کہ آئی ءَ یک روچے ءِ توکا 18,000 سبسکرائبر گپتہ ءُ یک ماہے ءِ توکا 70,000 سبسکرائبر گپتہ۔ اگاں انی ما سامی ءِ سبسکرائبراں بچاریں، گڑا 97,000 سبسکرائبر ءَ چہ گیش انت۔ سامی خان ءِ کامیابی ءِ وجہ بس ہمیش انت کہ دنیا ءِ گپاں گوش مدار، بس وتی محنت ءَ برجاہ کن، انشاءاللہ یک نہ یک روچے الم کامیاب بئے۔ آ کہ گشوکیں مردماں، آ و ہچ کت نہ کناں، بس دگراں دلپروش کناں۔ من امیت کناں کہ اے ویڈیو ءَ چہ شمارا چیزے سرپدی رست ءُ شمارا موٹیویشن ءُ دلبڈی رست کہ دگرے گپاں گوش مدار، بس وتی محنت ءَ برجاہ کن۔ من امیت کناں کہ شمارا مئے اے ویڈیو دوست بیت، گڑا ویڈیو دوست بیت، گڑا ویڈیو ءَ لائک الم بکنے ءُ چینل ءِ سرا نوک اتکے تو چینل ءَ سبسکرائب بکنے۔ انشاءاللہ ملیں دگہ یک نوکیں ویڈیو ءِ توکا۔ فی الحال اللہ حافظ۔